سنجي حياتي مبارك ۾ يا اصحابن سگورن جي زندگي مبارك ۾ کو واقعو کا گال ٿيا ته ان کي بي مسلمان کا آگاه ڪندو رهجي. هي اسلامي مهينو آهي جماعت ثاني جو. اوا ڪهڙو مهينو آهي؟ جماعت ثاني جو اسلامي مهينو آهي. جماعت ثاني جي 22 تاريخ تي جماعت ثانی جے 22 تاریخ تے یار غار یار مزار خلیفہ اول خلیفہ بلا فصل سہر رسول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جے دنیا میں برکے مٹن جو دیہاڑو آ. دنیا میں مانو پنجے وڈن جو سالگرہوں یاد رکھنا ہن تاریخوں یاد رکھنا ہن ورسی یاد رکھنا ہن ورسن جو تاریخوں یاد رکھنا ہن اساں کے بھی پانچے محبوب جے یارن جو گالیوں یاد رکھن گرجن جن محبوب جے یارن جے صدقے اجو ہن جائے تے ہے قرآن پاک موجودا. یو توں اساں تا محنت نہ کیا پر ہے اللہ جو قرآن پاک رت جا دریا کراس کرے ہتے پو پاتو. رب کریم ہن دھرتی تے ہدایت جے لائے سوا لکھ نبی سگورا موکلیا سوال کو نبین کے پنجے پنجے دور میں اصحاب پنجا یار دینا پر ایڑا یار کنکھے نہ ملیا جیڑا یار مٹھے محبوب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کے ملیا. فرمائے ان اللہ اختارنی واختار لی اصحابی. فرمائے ماں بھی اللہ جی چونڈ آیا ہاں پر اللہ جے کے یار دینا اوے بھی ماں ربک ماں محبوب محمد کے رب کریم چونڈے چونڈے دینا. دنیا میں چبو جیڑو مانو پان تیڑا یار وہ جیڑو ہو محبوب مصطفیٰ کریم تیڑا ہا محبوب جا یار. محبوب جے یارن تے نظر کندے محبوب سائیں جے اصحابن سگورن جی نسبت اللہ جے نبین سگورن سا نظر ایندی. ٹوٹل نبی سوا لکھ محبوب جا ٹوٹل یار سوا لکھ. نبین ماں 313 رسول جن جو مقام متھے محبوب جے سوا لکھ یارن ماں 313 اوے یار جے کے جنگ بدر میں شریک تھیا تیں جو مقام بین یارن کھا متھے. 313 رسولن ماں 10 اولو العظم پیغمبر تن جو وری مقام متھے. 313 اصحابن سگورن ماں 10 اوے اصحابی جن کے محبوب سائیں حیاتی میں نبوت واری زبان مبارک ماں جنت جی ٹکیٹ دی جن کے اشرا مبشرا سجے ویندا انن جو مقام بن کھا متھے. 10 اولو العظم پیغمبرن ماں 4 کتابن وارا تن جو مقام متھے. اشرا مبشرا 10 صحابن ماں 4 خلیفن جو مقام متے. اوڑے 4 کتابن وارن ماں وری قرآن وارے مٹھے محمد جو مقام متے. تورات وارو انجیل وارو زبور وارو قرآن وارو 4 ماں قرآن وارے جو مقام متے. ہڑے صداقت وارو عدالت وارو سخاوت وارو شجاعت وارو وری 4 خلیفن وا سونے ابو بکر جو مقام متھے. اے محبوب جے سوا لکھ یارن ماں یو ہکڑو ہی یار آ جن جے سجے خاندان محبوب سائیں تے کلمہ پڑھی ایمان آندو آ. حضرت ابو بکر صدیق جو کفر وارو نالو عبد الشمس اسلامی نالو عبداللہ مشہور ابو بکر سا والد صاحب جو نالو محمد عثمان کنیو ابو قحافہ اما جو نالو بی بی سلمہ کنیو ام الخیر. سونے صدیق اکبر 4 شادی کیوں سونے صدیق اکبر کے 3 پٹ 3 نیانی. اب تھوڑی یہ گالیوں یاد تھیوں گھر واریوں گھڑیوں پٹ 3 نیانیوں 3 حضرت ابو بکر صدیق سائیں جی عمر تے بھی نظر کر یاری تے بھی نظر کر
جڏهن محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جنجی عمر مبارک ہوئی ساڈا 20 سال سونے ابو بکر جی عمر ہوئی 18 سال تا محبوب سان تعلق یاری شروع تھیا سائیں جی عمر مبارک ساڈا 20 سال سونے ابو بکر جی عمر 18 سال تا یاری شروع تھی وری جڏهن محبوب سان جی عمر تھی 63 سال سونے ابو بکر جی عمر تھی 60 سال ظاہری لحاظ سان محبوب جو وشوڑو تھو پر چا وشوڑو ناہے شو تا اج بھی بھاکرن میں آ اڈے مرشد علی سے تے نظر تھا کیوں 78 سالن جی عمر میں محبوب سان تے کلمہ پڑھیں جڏهن سونو علی سے 29 سالن جو تھو محبوب دنیا مو برکو مٹایو 29 مو 7-8 سال کڈبا 21-22 سال یاری تھی ہلے ہڈے 21-22 سال یاری تھی ہلے سونے ابو بکر جی 46-47 سال یاری تھی ہلے اکڑے منٹ میں اترے سمجھی ویناں تے کیڑے کل جو آہے کیڑو یارا تو جے 47 سال محبوب سان گزاریا ان کے کچھ بھی ہتھ نہ آیو ہوندو ऐं रिश्ते में हरत अली साईं महबूब जो नियाणो आहे माना पुटु आहे रिश्ते में हरत अबू बकर सिद्दीक़ महबूब जो सहुरो आहे माना अबो आहे च पुट खां अबे जो मक़ाम वरी बि मथे हूंदो तॾहिं त महबूब मुस्तफ़ा करीम सलाहु वसलम पंहिंजे नबूअत वारे मिठड़ी ज़ुबान मुबारक मां हे लफ़्ज़ फरमाया دنیا وارن ما جن جن ما محبوب محمد کریم تے تھورا کیا سمورن تھورن جو بار ما محبوب محمد کریم دنیا ملا تھو پر ہکڑو یار ابو بکر صدیق جن ابو بکر صدیق جے تھورن جو بار ما محبوب محمد کریم دنیا میں نہ لاہے سگیو آ او محبوب توہاں تا دنیا میں ابو بکر صدیق جو بار نہ لاتو ابو بکر صدیق جو بار کیر لائندو محبوب فرمایو قیامت وارے دیارے رب کریم ابو بکر جو رب کریم ابو بکر صدیق جو بار پان لائندو صدقو ونا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نہ تجھے زندگی مبارک جے متا جے تمتے سونے صدیق اکبر کلمہ پڑھو ان تمتے محبوب سن جے خدمت میں 85,000 کھڑی آیو سونو ابو بکر آیو تے 85,000 کھڑی پر جے تمتے سونو صدیق اکبر ونے تو پانچ نیانی بی بی آشا کے وصیت تو کرے او مجھے جی جلمی آشا او مجھے جی جلمی آشا چوے تھی جی مجابا تے دو محبوب حیم صلی اللہ علیہ وسلم تنے دنیا مبر کو مٹائے سانجے پاک جس مبارک تے سادڑو وگڑو پاتلو تے دو ماں بھی مری ونا تے مکے سادن کپرن میں کفن ڈی جو او ابا ہانے تا سودی گیا ننہ سودی گی جی گالے نائے ماں پانجے محبوب مصطفیٰ کریم جے سنت کے زندہ کیوں دو ونا آئے تے 85,000 کھنی ویو تا سادرو کفن پائے ویو صدقو ونا سونا صدیق تجھے زندگی مبارک جے مطا بھارت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو محبوب مصطفیٰ کریم سیزان جیڑے نمونے نبھائے تیرے نلحا سن سنیا ابو بکر صدیق ساتھ دنو ترے درب کریم کے ہی لفظ چونا پیا اللہ تنصرو فقد نصرہ اللہ اذ اخرجہ اللذین کفرو سانی اسنین اذہما فی الغام اِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ رب فرمایو تمام مجھے محبوب جی مدد نہ کیو تو نہ کیو پر مجھے محبوب جی مدد کرن جے لا مجھے ابو بکر ویٹھو فقد نصرہ اللہ او عورت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جے کو مکہ پاک جے کپڑے جو واپاریا دکاندار عورت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دکانت موجود ابو بکر صدیق نے ہکڑو امرارو اندو آئے او ابو بکر توکے پنجے دکان ابو بکر توکے پنجے کپڑے جی لگی پیا ہو دے تجھے محبوب یار مٹھے محبوب محمد کریمت کعبت اللہ میں قاتلانو حملو چھو دی محبوب جو نالو بدندو ابو
بکر صدیق کا کپڑو وکرن وسری ہو ابو بکر صدیق کے پیسہ کھن وسری ہو ابو بکر صدیق کے دکان بند کرن وسری ہو ابو بکر صدیق کے چوپل بھی ہتھ کو نائی پیرے اگاڑو آ بھجندو اچے تو ڈکندو اچے تو ویلکم تقتلون رجلا یقول ربی او شل تباہو برباد او شل تباہو برباد اڑے محبوب دے متھا تو حملو کیو کیڑے محبوب کے تو شہید کرن جو ارادو کیو جن جو ڈو کو بھی کون کو جن جو چھڑو ڈو یوا جے کو چوے تو مجھو رب اللہ ہوا جن جو چھڑو ڈو یوا جے کو اللہ جی گال تو کرے تواں کے رب کریم سا ملائے تھو ان محبوب کے تو شہید کرن جو ارادو کیو محبوب مصطفی کریم صلی اللہ علیہ وسلم دے متھا حملے کرن وارا ایک وے کے چوندا جن کے گولیوں پا پنجو پان اچی ویو وا جن کے گولیوں پا پنجو پان اچی ویو وا کیہ تو مکے پاک دے بازار میں وہی کرے دکان تے وہی کرے محبوب جو گالیو کندو تے محبوب دا مرید ٹھائندو تے سنو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ محبوب مصطفی کریم صلی اللہ علیہ وسلم دے متھا ایکری پیو جی باز وارے تے متے ککر پنجے بچن دے متوں پر ڈیندی آ جی ککڑ پنجے بچن کے باز کھوں بچائیں دیا یہ سنو صدیق اکبر محبوبا سے جے متوں کری پیوا جے کا لٹ لگے پی صدیق کے جے کو پتھر لگے پو صدیق کے صدیق رضی اللہ تعالیٰ عنہ جے نک مبارک ماں خون وئی آئے وات مبارک ماں خون وئی آئے کنن مبارک ماں خون وئی آئے صدیق خون میں لت بتی ہو صدیق اکبر بیانش تھی کرے کری پیو اللہ اکبر تنے صدیق کے شجن تھا ہکبے کے چمن تھا مول کے ودی شہید تھی چکو سنے ابو بکر صدیق ہترا کڈن دا یہ دھک بھی ابو بکر جا رب پان دسندو ہوندو یہ ابو بکر صدیق جا دھک رب کریم پان دسندو ہوندو ابو بکر صدیق جڈو تکو نہ ہو ابو بکر صدیق محبوب جے کرے پنجے جسم تے دھک کھادا شو تے ابو بکر صدیق کی یہ لفظ یاد محبوب فرمایا لا یو من ادکم حتا اکون احب الی من والدی و ولد والله سے اجمعین اللہ کرنا ٹائم تے صدیق اکبر جو بابو انا مسلمان تھو اما انا مسلمان تھی بنی کلمہ کو نہ پڑھو سجو دیو صدیق اکبر بیوش رہو تھام جے ٹائم تے رات وارے ٹائم تے جی سنیا ابو بکر صدیق کے ہوش آیو نظر جو کرے دابو بھی متھو روئے تو اما بھی متھو روئے تھی اکڑو کھیر جلی میٹھو آ بھی ماں کی جلی میٹھیا ابو تو چرے بچا کھیر جو ڈک تھا پی ماں کی تکھا ظالمن تو کے ڈاڈو ماریو آ سجو دی تجھے جسم ماں خون لیو آ ابو بکر پانجے حالت رحمت کر ابو بکر پانجے جسم تے رحمت کر اے دو کھیر پیتے وے دو کھیر کو نہ پین میں بھلا ماں کی جو ڈک بھر جائے تو ماں کی جو ڈک کو نہ بھر بو مرضی شاتی جے تو رب جے زا جو قسما تے سنی ابو بکر کے کھائن پین حرام آ جے سن پانجے محبوب جو دیدار نہ کرے تیسنی ابو بکر صدیق کے کھان پین حرام جیسن پانجے محبوب جو دیدار نہ کرے شوت ابو بکر صدیق اگ میں چاہی چھڑو ان نظر الہ وجہ رسول اللہ صدیق چاہی چھڑو رب کھمبے ماشا گھرا اکیوں موجود جن چیرو محبوب جو ہو جے دیدار کندو رہا اکیوں موجود ان چہرہ محبوب جو جے دیدار کندو رہا جی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمایا تو ایک جارے گرمی جے موسم منج جے ٹائم تے سنو ابو بکر صدیق جی آیو تے تو ماں بھی بیٹھو میں حضرت عثمان غنی بھی بیٹھو ہاں محبوب سے سان گڈ بیٹھا سنو صدیق آیو محبوب جے چہرے دے نہارے کرے واپس لے ویو وری تھوڑو وقت گزرو محبوب جے چہرے جے دسن جے لائے وری واپس لے ویو سنو عمر چے ماں محبوب کو پچھا کے یا کا مکھے گل سمجھ میں نہ آئی سنو ابو بکر سلام ورائے کرے تمہاں جے چہرے کے دسی کرے ور ہلے تو ونے چھو تیار پنجے یار کے سمجھ دو آ محبوب فرما عمر تو نہ تو سمجھے پر ماں محبوب سمجھا دو اج مجھے ابو بکر کے کھائن پیان جلا گھر میں کچھ نہ ہوں دو عمر اج مجھے ابو بکر کے گھر میں کھائن پیان جلا کچھ بھی نہ ہوں دو پو جلیں کچھ نہ ہوں دو تھا سنا
ما محبوب محمد جو دیدار کرنا ہی دعا بکھا بلہی بھی دی تسنیا بلہی بھی دنیا میں عاشقتوں کے ہزارے نظر ایندا دنیا میں عاشقتوں کے ہزارے نظر ایندا پر صدیق جڑو عاشق نظر کو نہیں دی اللہ اکبر روئی تو چلے مجھا ابا او روئی تو چلے مجھی اماں رب جزا جو قسم کھائن پین حرام جسن میں پنجے محبوب جو دیدا نکن میں ابو تو چلے جن جے کرے پنجو حال ہے کرش رایو تھی اماں تھی چلے جن جے کرے پنجا حال ہے کرش جا تھی اماں کے جے تو اماں محبوب جی گال نہ کر ابے کے جے تو محبوب جلا گال نہ کر جے تو جے کرے تواں کے محبوب کے جے مت رحم تو اچے ابے کے جے تو ماں تجھے بچواں مجھے جسم تے رحم کر اماں کے چلے تو تب کے پالوا تو تم کے تھن پیاری اماں تو سونا جی رحم کرے تیرے تھی بچا جی چوندے ماں کر جلا تیار سو تو تو نہ تو جے جسم جو خون وہندر ماں نہ تی دسی سگا تڑے تے ماں ماں کی جلی بیٹھی کھیر جلی بیٹھی چلے تو ننا ماما رب جزا جو قسم کھنی شدوا ابا بدھائے بلا جیئے چلے ماہوئے کیا صدیق اکبر چلے تو پانجے پوئیں گلیے میں پوڑی عورت رہے تھی جائیں مبوبا مصطفیٰ کریم جو کلمہ پاک پڑھوا انہ تیمتے راہ دے تیمتے ابو بکر صدیق جی پوڑی اما تھا بڑا کھائیں دی تھا بڑا کھائیں دی انہ عورت وٹ پاتی عدیدو کے خبرہ مجھے پٹ کے ظالمن کے رو مارے وا تجھے محبوب محمد کریم جے کرے مجھے بچے دا دی مار کھا دیا آنے سجو دی بیوش جسم ماں سجو دی رت ہوئے وا آنے بھی رت دی سیا یا رت ہوئے سو پیو تے تو کھان پین حرام آ جے سلم کے پنجے محبوب جو دی داو نہ کرائیں دو عدیب دا محبوب محمد تو کاتھے آ وہ عورت کیڑی خبر تو تو مسلمان نائے اللہ تو کہ ابو بکر موکلوا اللہ دشمن موکلوا تو کہ کیاں بدایا تو مجھے محبوب کا تھیا ماں پانا صدیق اکبر دے حلان تھی بھئی ماں پانجے صدیق اکبر کو تو پرسی بھی کہاں تھی جیتے مٹے پوریے جی نظر انہ قراریے جی نظر ابو بکر صدیق جے خونتے پوندی بھئی صدیق اکبر جے حالت پوندی بھئی انہ تیمتے روحی کرے چوے تھی ابو بکر رب تو کہ خوش رکھن دو محبوب جے کرے کیڑا تون دکھ ڈٹھان روئے تھی ابو بکر تے تو ماروان دے لائے تو کہ کون گھرایو وا او ماما تو کہ روان دے لائے کون گھرایو وا ماں تے تو کہ ان دے کرے تکلیف دنیا بدھا مجھے محبوب مصطفی کریم کیڑن حالن میں آ حضور انور علیہ الصلوۃ والسلام دے لائے پوچھا تو کرے اما تے تھی محبوب مصطفی کریم دار ارکم میں موجود حضور انور علیہ الصلوۃ والسلام ان دے تے بیٹھان سائیں بھی تجھی گال پوچھا باکن مجھے ابو بکر کی آیا ابو بکر جی محبوب پوچھا نہ کرے تے بیو کیر کرے ابو بکر صدیق جی محبوب پوچھا نہ کرے تے بیو کیر کرے ابو بکر صدیق ان ٹائم تے ابے کے جے دو ابا مہربانی کر ماں کے جے دو ماں جی جل مہربانی کر ماں ہلن جڑو نا ہلن جڑو جہاں تے تواں کے لاد نہ کیا او مجا با مجھے جسم میں اترو خون وہی چکو ا مجھے جسم میں ہلن جی طاقت نہ ہے جے کرے ماں ریڑی پا جڑو جہاں تے ریڑی بھی پائی دو ونا صدقو ونا صدیق اکبر تجھے عشق دے متا جفا جو عشق میں ہوتی ہے وہ جفائی نہیں ستم نہ ہو تو محبت کا مزہ آئی نہیں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ابے کے چے تو بابا ہن پاسے رو تو سہارو دے ہن پاسے رو ماں کے چے تو سہارو دے ابو بکر صدیق رو ابے جے کلنتا ہے دو ماں جے کلنتا پیر بھی نہ تو کھوڑے سگے اللہ اکبر یہ منظر بھی عرشوار ہو دسندو ہوندو جائیں ابو بکر جی یاری اکھے ان ابو بکر جی وفاداری اکھے عرشوارو بھی نسے پیو ابو بکر صدیق پیر نہ تو کھوڑے سگے کیری ملک پیر سدو کرے پر پیر انجالی کا دیندو تھو تے ہائے جو زندہ مردہ لگو تو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو بابے اممہ جے سارے کلن جے ٹیکتے ونے تھو بو صدق ونے محبوب مصطفیٰ کریم تجھے پروانن جے مطا تجھے صحابن جے مطا جیتے مطے محبوب سنجی نظر جین جو صدیق اکبر تے پوندی وئی ففادت اینا رسول اللہ سائیں جی نظر جو صدیق اکبر تے پوندی وئی سانجے نبوت وارن نیرن مبارک مامی اٹمی پیو او ابو بکر کے جو متھو ابو روئے ابو بکر کے جو متھو اما روئے کے جو متھو نانگ روئے کے جو
متوں ڈاڈن گروے نظر تا کرے تجھے کرے بنی جہان جو سردار پان روئی رہے وا سوال لکھن نبیان جا گوڑا مبارک ہکڑے پاس محبوب مصطفیٰ کریم حسن جے ہکڑے گوڑے مبارک جو مقام متھیا حضور انور علیہ الصلوۃ والسلام پانجے یار پانجے پروانے مستانے جو حال ڈسی کرے سائیں جو اکھ مبارک ماں لڑک مبارک وہی آیا سائیں تھوڑو اگتے ودھی آیا ابوبکر صدیق جو حال ڈسی کرے محبوب سونے ابوبکر کے پانجے بھاکڑن میں جھلو اللہ اکبر دنیا جا بھاکر نرالا پر اج ان جوڑی جو بھاکر نرالو ابو بکر صدیق محبوب مصطفیٰ کریم سین جے بھاکرن میں آ صدق ونیا ابو بکر صدیق جو تجھے متوں کیا رب الرحمن راضی تھے ہو جو محبوب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فرمائے فرمائنتا جن جے جسم سان جن جے جان سان ماں محبوب جی جان مبارک ملی فقد حرم اللہ علیہ النار محبوب فرمائتے جے متو جنم جی باہ رام وا چھو جان ملی ہتے تا دلیوں ملی وائیوں ہتے دلیوں ملی وائیوں صدق ونا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تجھے ان بھاکر جے متا محبوب مصطفیٰ کریم بھاکر میں جلی بچان روئی کرے چوندا ابو بکر ظالمن تو کھے ڈاڈو ماروا ابو بکر تو تے رحم نہ کیوں ظالمن کے جے کو دھکو نے پو تو کیو تو سن ابو بکر جے تو منیا تو محبوب واقعی مجھے جسم ما خون ویوا منیا تو واقعی مکے دھک لگان پر رب جے زا جو قسم تواں سان بھاکر پائی دو ویوا مجا درد ہی دور دھیان محبوب تواں سان جی مکے بھاکر نصیب تھیو ان ماں ابو بکر جو جسم تواں محبوب جے جسم مبارک سان ملیو مکے صورت یاد ہی نہ ہے چھد کو ونا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ صدق ونا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تجھے زندگی مبارک دے مدہ محبوب مصطفیٰ کریم زخمی صدیق کے پانجے جھول مبارک میں سمارو اللہ اجو ابو بکر محبوب جے جھول مبارک میں ابو بکر محبوب جے جھول مبارک جو مزو وٹ اج جھول جھول محبوب جی سر مبارک تجھو ابو بکر یو تو کے بدلو جنوا حل جزاء اللسان الا اللسان ابو بکر جو جھول محبوب جی مت مبارک تجھو سبانے جھول تجھی ہوندی جسم مبارک مٹھے محبوب محمد کریم جو ہوندو اللہ اکبر دنیا ڈٹھو محبوب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم پاجن حتر المبارک انسان صدیق اکبر جے چہرے تے اترا گھمائن تھا محبوب سے پاجن حتر انسان سونے صدیق اکبر جے چہرے تے اترا بھی گھمائن تھا داڑی مبارک کے ٹھائن تھا او ابو بکر تجھے ان وفا ابو بکر تجھے ان وفا تجھے قربانی کے دسی کرے ماں محبوب ہے لفظ چوان تھو انت صاحبی فی الغار و صاحبی فی المزار و صاحبی علی الحوض و صاحبی فی الجنہ صدق و نعب بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آخری گالتو کیا توجہ تکر صدیق اکبر جے عشق جے کرے رب کریم صدیق کے جے کے محبوب مصطفیٰ کریم سائنسا مناسبت رینیویریوں کے بھی کو نہ ملیوں نظر تک جا محبوب جیو میرے ٹریٹ سال حضور سنجی زندگی مبارک ٹریٹ سال ابو بکر صدیق جی ٹوٹل زندگی ٹریٹ سال محبوب سنگ کے کٹ سال جے میرے میں ضرور نہ ویو صدیق اکبر کے کٹ سال
جي عمر ميں زارو ڈنو ويو محبوبا کے کھادے ميں زارو ڈنو ويو صدیقا کے کھادے ميں زارو ڈنو ويو محبوبا سان گڈو کھائن وارو صحابی شہید صدیق اکبر سان گڈو کھائن وارو صحابی شہید محبوبا کے زارو یہود ڈنو صدیق اکبر کے زارو یہود ڈنو محبوبا مصطفی کریم جي نیانی بیبی بیبی زینب کے مار ملی صدیق اکبر جي نیانی بیبی اسماء کے مار ملی محبوبا جي نیانی چکی کا تھیا صدیق اکبر جي نیانی چکی کا تھیا محبوبا جي ڈوٹے سنے حسین کے شہید کيو صدیق اکبر جي ڈوٹے عبداللہ بن زبیر کے شہید کيو محبوبا جي ڈوٹے سائیں کے خلاف جي مسئلے تے شہید کيو صدیق اکبر جي ڈوٹے کے خلاف جي مسئلے تے شہید کيو محبوبا مصطفی کریم صلی اللہ علیہ وسلم کے آخری زندگی مبادرا دیا ڈاڈو بخار نکتو صدیق اکبر کے آخری 15 دیا ڈاڈو بخار نکتو محبوبا سان کے پویا 15 دیا ڈاڈو مٹھے مبارک میں سور صدیق اکبر کے پویا 15 دیا ڈاڈو مٹھے مبارک میں سور محبوبا پول نماز مسجد میں نہ پڑھائے سکیا محبوبا سائیں پہ نماز مسجد میں نہ پڑھائے سکیا صدیق اکبر پہ نماز مسجد میں نہ پڑھائے سکیو اللہ اکبر محبوبا بھی پنجو خلیفہ مقرر کیو صدیق اکبر بھی پنجو خلیفہ مقرر کیو محبوبا جے خلیفہ جے بھی سب کڈ بیٹھا ابوبکر صدیق جے خلیفہ جے بھی کڈ سب بیٹھا محبوبا جا بنانا جرے جنتی جن کے جنت جی بشارت ملل اکو سونو عثمان بے سونو علی صدیق اکبر جا بنانا جیرے جنتی ایک حرات زبیر ججلا محبوبا فرمائے زبیر فل جنت بے مٹھو محمد پان اللہ اکبر محبوبا مصطفی کریم صلی اللہ علیہ وسلم آخری گھڑی میں نندن گھرو صدیق اکبر آخری گھڑی میں نندن گھرو شاٹ کر کندو والا تفصیل نہ ہے محبوبا مصطفی کریم آخری گھڑی میں نندن گھرو صدیق اکبر آخری گھڑی میں نندن گھرو محبوبا کے نندن چبارے دین واری بی بی عائشہ صدیق اکبر کے نندن چبارے دین واری بی بی عائشہ محبوبا بھی نندن نہ دھوارو صدیق اکبر بھی نندن نہ دھوارو محبوبا مصطفی کریم صلی اللہ علیہ وسلم سومر جے دی دنیا ما برکو مٹایو صدیق اکبر دنیا ما سومر جے دی برکو مٹایو سائیں جن کے تن کپڑن میں کفن ڈنو ویو سائیں دل کے تن کپڑن میں کفن ڈنو ویو صدیق اکبر کے تن کپڑن میں کفن ڈنو ویو محبوبا مصطفی کریم آخر میں نماز دی طہارت کئی صدیق اکبر آخری گھڑی میں نماز دی طہارت کئی محبوبا آخری گھڑی میں گھر وارن دے حقن دی طہارت کئی صدیق اکبر آخری گھڑی میں گھر وارن دے حقن دی طہارت کئی محبوبا مصطفی کریم دے متو وہن واری آخری گھڑی میں محبوبا سجے متو وہن واری بی بی عائشہ بھی آتے بی بی فاطمہ بھی آ محبوبا سے یہ پنج نیانی بی بی فاطمہ سائزا آخری گھڑی میں کن میں کا کچہری کئی صدیق اکبر پنج نیانی بی بی عائشہ سا آخری گھڑی میں کن میں کا کچہری کئی محبوبا مصطفی کریم صلی اللہ علیہ وسلم کے جے کا بتوں سائی یمنی چادر ودی وئی ساگی یمنی چادر سونے صدیق اکبر جے متاں ودی وئی محبوبا سے جو جسم پاک ہو جائے کھٹو لیتے آیو محبوبا سان جو جسم پاک جے کھٹولے تے آیو ساگے کھٹولے تے سنے صدیق اکبر جو جنازو آیو جے جائے تے محبوب آرامیا چون جے روزے پاک میں محبوب آرامیا ان ساگی جگہ تے سنو صدیق اکبر آرامیا اے سیرت جے کتاب جو مطالعہ کیو تواں پانجے اکابرین علماء سگرن کھا پوچھو یو کھٹولو ان ٹائم تے کلات جے ریاست جے والی کلات جے ریاست جے والی محبوبا سان دے تحفے میں بشی موکلی ہو ہکڑی ادرک ہوئی بی ساگ جی کاٹی ہوئی ادرک محبوبا مصطفی کریم ان ٹائم تے صحابہ کے کھارائی دعا گھریو ساگ جے کاٹی ماں محبوبا مصطفی کریم کھٹولو ٹھارایو جے کھٹ تے آرام فرمائیندا ہا اللہ اکبر وا کاٹی بلوچستان جے کلات موئی چوت پاکستان کے کات دعا آہے نا چاؤ چاؤ
پاکستان کے کات دعا ہے جے کرے پاکستان بچو پیوا نہ تدائن ظالمن جے کہ پاکستان میں ہتھ وداہن پاکستان سان جے کو حشر کیا ہے 1947 کا وٹھی کرے پاکستان جی جے کا رت چوسیا ہے انن پاکستان کے جڑو رہن نہ چھڑیا ہے اے دوہاری پان دہشت گرد پان ظالم پان پر انن کے نظر میں 40 کلاک مدرسن وارا ہن 40 کلاک مسجد وارا ہن اساں بھی یقین کیا ہے اساں بھی یقین سا چلنا چاہوں تھا اہی اے زندگی جو عہد ہے جے کرے مسجد دے خاطر جے کرے مدرسے دے خاطر جے کرے قران دے خاطر رسول اللہ دے عزت دے خاطر تو یہ جان وئی تے سودو سستو نتھا گل ہے جو انشاءاللہ جو انشاءاللہ انہاں ظالمن کے کتن سان تے پیار ہے جو یہ کلاک کتا انہاں دے بچن دے کشن میں ہیں سیو جو واقعو پرے نہ ہیں سیو دے واقعے کے بعد میں یہ تے شکر تھو سیو دے واقعے میں غیر داڑھی والا پکڑا ان میں کو داڑھی والو نہ ہو جکر کو داڑھی والو ہو جے ہاں تے 24 کلاک انہاں دی جکا ناپاک عزائم ہا مدرسے دے خلاف یہ کہ انہاں دا ارادہ ہا پر اللہ ظاہر کیو تے تماں جی نظر مالن تے ہے یہ تے چور تماں دے گھرن میں پلن تھا پیا اب کہیں جے گھروں چورا نکتا میں تقریر پوری کرن وارو ہاں تو ان ایم این اے جا عزیز نکتا چور تماں دے گھرن میں ہن تماں پان پاتھاری دار ہو تماں مسجد دے مدرسن جو نالو بدنام کر تھا چاہو جے کرے اساں جن بھوٹارن دے نیانے جی بلی بیمار تھی تے بھائی لاہور کھا خصوصی سواری تھی تے بھائی کراچی میں تے جو علاج تھے بلی جو علاج خصوصی سواری دے حوالے سان تھے تو سیول میں 88 لاشا تڑپ دا رہا پر ماں پانجے سند جے وزیر اعلی کے چوا تھو جے کو 40 کلاک اساں جے سند جو وزیر اعلی 40 کلاک مسجد دے خلاف مدرسے دے خلاف بیان دے رہا ہے پر ان دے پنجے گھر دی پوزیشن یہ ہوئی جو اسپتال میں ایمبولنس موجود نہ ہے اسپتال جو عملہ موجود نہ ہے تو پنجے گھر کے نہ ٹھایا تو گالی بنجو کہیو تو کر اساں کے پنجے اکابرین یہ سبق لینو ہے اساں بے غیرت اساں بے غیرت ابن جی اولاد نہ ہوں اساں بے غیرت عمل جے تھنے نہ پیتیا اساں کے استاد بھی غیرت والا ملیا اساں کے قران بھی غیرت والا ملیو اساں کے تو نبی بھی غیرت والا ملیو اوہو مرسک تھے جائے کو تو دجے حالات دیکھو نی منظر کھاں جائے حال میں جی جانا مشکل لا ان حال میں جی جانا مرسیا کہیں فرعون لکھے مشکل کشا کوٹائی مشکل لا کہیں دجال لکھے ما انبیاء کوٹائی مشکل لا مکھے زنجیر بارایو مکھے سولی تے لٹکایو مگر ما رازنن کھے رانما کوٹائی مشکل لا ما آل لسان جو ماہیا گلشن میں گلن جو شاتھین دو بدزاک جو تمہیں باغ رہو معصوم ورن جو ساتھی دو کاول کے اجازت کاکا جی بلبل کے صدا تے اپن دس ہر شاخ تے چبرو بیٹھو انجام گلستا ساتھی جو انشاءاللہ عالمن سا نبھائے بو تو انشاءاللہ عالمن سا نبھائے بو کرسی دے پجار وقت قرآن جو قدر کہلو تو رکھا بلا ملدی شاہ شان سمر کہلو ان دھانجے اگیان روان بس نور ونیانوا بے دردت داہن جو تین دو تاثر کہلو دو خورا سجی دنیا وے ساہو کجے کہتے پن جاجے تھی ان دشمن غیرن جو ذکر کہلو غیرت آخر گاری رہندو غیرت ناہے کائی میار جا گالتی مارے ساتھی مارے پن دس دے یارن جی نو پک سناتا پہنجا ہا ہوں دارن سا گڑ دھارے میں تے واتر سا ہوں ویرن کھے وئی واجیرن جے بارے میں دھگی اسان جی کخن پنن جی نظر اونا یہ تیب دشمنن جی نکی شبی نا وگوڑے ویری کخن تے کوزی رکھی را کیری دکھی سا بری پیا زبان رت سا بری پیا زبان رت سا بری پیا یا الہی جب تک میرے جسم میں جان رہے تجھ پہ سد کے تیرے بابوں پہ قربان رہے میں رہوں یا نہ رہوں مگر دعا ہے دل کی دین محمد رہے اور عزت قرآن رہے جس دان کے لیے آئے وہ کام نہ بگڑے سر کٹ جائے تو کٹ جائے بغیر اسلام نہ بگڑے تو من نہ ہوئے اس دنیا میں کوئی کام کر جائیں اگر کچھ ہو سکے تو خدمت قرآن کر جائیں کہ جو آئے امیر علی انا نندہ میں پسی وندو پکیڑا بکیار سا
سدوني ہے صبح بلوچستان وارو نفس تاہیشی ہے جتا لگاو پنجے لویکھے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمين صدیق حیدر کتاب پر شکارپور 0301 3293777